دريشاكل كندر ده هنا ده نبي نكرا هنا ده شنا سكار هنا ده لكيزن أصاب بلوت جاتلو تطر بدر في وسا ترى دريشاكل هتاعي دريشاكل دينن أعار دريشاكل دينن ها إفاضل فور دي أمام غريب نار هم من ها أعار دريشاكل دينن ها دري حكومة دي ما دينن دريشاكو ها دينن أو آب دوخة بيتن بل هنا هو لكبيتن ساكو كيا من ده أخاني أمار الله سيا بيار قامت كدان نازل كرسين يا أمير غريب کو کھا دی میں نے اللہ موت رے غریب کو اللہ موت رے غریب کو غریب مر گئے امیر نہیں جی مان لیں گے بچے تڑپ دے پے راجن پور تھر تھر والیاں نہ کام پہ ملے نہ راشن ملے نہ پانی دا گھٹ ملے نہ سو بچے رو رو دے بلا والیاں اج بلا رولا نہیں کھنا اما برکا پئی ودی اما کھدا پر ڈھول نہ دتے عورت کو کہہ دے مروں कशानी बात की पहले चलने दी वक्त को लुड़ियूं उठूं कुन बुखार है कुन लुड़ियूं बला इतना फादर पर आन लुड़ियूं खड़ी क्या बच गई है अच्छा बर्बाद तबाह थी तुम गरीब इन उधर तामन करो खुदा बड़ा बड़ा जाने खुदा दी लाठी बेअबाद है अमीरों को जी सुनो उबा कब्बर आमने वे दुआ मंगो अल्लाह कब्बर नसीब करे अल्लाह खब्बर नसीब करे